السلام عليكم، اهلا وسهلا، مرحبا بكم مره اخرى هنا بالمركب محمد السيس كره القدم. رحبوا بكم. دونك بيان سور وليد غيلتحق بنا من دابا دقيقه ولا جوج. غير نبغي نذكر قبل ما تبدا، الله يخليكم، لي تليفون بورتابل ممنوعين. دونك ما فينا ما نبقاو نعاودوهم اون بلان كونفيرونس، حيت لا كونفيرونس الي روترانسميز باش ما نبينوش بان زعما كاين ان سوسي ولا شنو. ولكن الله يخليكم با تليفون بورتابل، ولا عنده تليفون بورتابل كاع بغى يمشي للور الفوق تماك مع لي فوتوغراف، ما كاين حتى مشكل. ولكن هاد البلاصه هادي بور لي جورناليست اللي غيجيو باش يعطيو لي كيستيون. اوكي لي زامي، مشينا على بركه الله. نطلبوا من السي وليد ركاكي باش يلتحق بنا. دونك اهلا وسهلا، مرحبا بكم في هذه الندوه الصحفيه اللي تعقدها الناخب الوطني وليد الركراكي لاعلان على لائحه ديال اللاعبين اللي غادي يتم النداء عليهم في هذا التربص هنا في مركب محمد السادس لكره القدم، قبل اجراء مقابلتين تصفيات كاس العالم. الاولى نهار امام النيجر يوم الجمعه 5 سبتمبر، وامام زامبيا يوم 8 سبتمبر. كوتش وليد اهلا وسهلا. Donc je parle. Marhaba. Bon, salam alaikum. Bon, on va donner la liste, Inch'Allah, à la juge matchette li jayin, les qualifications ديال كاس العالم. Inch'Allah, les matchs الاول اللي غيتلعب في الدار في الرباط في لو نوفو ستاد مولاي عبد الله، et ensuite le match في زامبيا. Donc قبل ما نبدا la conférence, je voudrais féliciter déjà toutes les équipes nationales هذا العام اللي وصلوا اما الفينال اما داو لي تيتر، اما لي U17 اما لي U20 اما لي فيمينين اللي داروا ان غران تورنوا تاعهما. وناتوريلمون الدراري ديالنا ديال البطوله اللي في الشان ان شاء الله باش السبت ان شاء الله يجيبوا هاد لو شان ان شاء الله ويفرحونا. دونك لا ليست بور لي دو ماتش. نبداو بلي جوور بلي غارديان. دونك عندنا منير الخاجوي ديال بركان، ياسين بونو ديال الهلال، وعندنا مهدي الحرار ديال رجاء. دونك لي ديفونسور اشرف حكيمي باريس سان جيرمان، عمر هلالي ديال الاسبانيول دو برشلونه، محمد الشيبي ديال بيراميد، عندنا جواد الياميك ديال النجمه، اشرف داري ديال الاهلي مصري، نايف قرد ديال ويستام، ادم ماسينا ديال تورينو، عندنا سفيان الكرواني ديال اوتريخت، وعندنا يوسف بالعمري ديال الرجاء. ميليو التيران عز الدين أناحي ديال الأولمبيك دو مارسيل، بلال خنوس ديال ليسيستر، إسماعيل سيباري ديال بي اس في اندوفن، أسامة العزوزي ديال لاجيو اوكسير ديال فرنسا، سفيان امرابات ديال فينرباتشي، نايل عناوي ديال لايس روما، وإلياس بن صغير ديال لايس موناكو. Les attaquants, Brahim Diaz, Real de Madrid, Ilyas Akhomash, Diel Villarreal, Youssef Nassiri, Diel Fenerbahçe, Youb Kahbi, Diel Olympiakos, Marwan Sanadi, Diel Athletic Bilbao, Hamza Igamen, Dirna Glasgow, normalement c'est officiel, Raikkoun Flil, mais tant que ma kharjatch men le LOSC, déjà on le félicite pour son transfert à Lille France. شمس الدين طلبي ديال ساندرلاند، وامين عدلي ديال بورمونس في الانجليز. دونك فوالا بور لا ليست، نخليوكم تشوفوها. دونك اون سرا 27 joueurs ان شاء الله. دونك ان شاء الله نبداو لا كونفيرونس ديالنا. نذكروا بالمده الزمنيه ديال هذه الندوه هي 30 دقيقه، خصوص بيان سور اونكور اون فوا ناكدوا لا ليست ديال لي كونفوكي. سي لو سوجي برينسيبال. ميرسي بوكو. تفضل سي بوكو.
Bonjour Walid. Salam. Salam. Nasreddin Nasri, la nouvelle tribune Canal+. Tout d'abord, je te souhaite une bonne reprise et un bon début de saison. Ma question est la suivante. Est-ce qu'avec l'éclosion de joueurs comme Nil Ainaoui et la méforme de joueurs comme Ezzine Ounahi qui n'a pas trop joué va te permettre de redistribuer les cartes au milieu de terrain? Ou est-ce que tu vas t'appuyer sur le vécu et l'expérience de tes cadres de la Coupe du Monde 2022 pour continuer à titulariser dans ton 11 type? Et deuxième question, est-ce qu'il y a des joueurs de l'équipe nationale de la Chan hors Al-Harrar et Belamri qui t'ont tapé à l'œil comme Baj, Harimez, Bougrine ou Lemlioui? Merci. Écoute, l'arrivée de Nail Al-Anaoui comme d'autres joueurs auparavant, aujourd'hui, Tkolot Chofom, milieu de terrain, Anna Richardson qui n'est pas convoqué, Anna Belahian qui n'est pas convoqué, Anna Targaline qui n'est pas convoqué, des joueurs qui jouent au haut niveau, mais qui ont moins de temps de jeu pour le moment, qui n'arrivent pas à s'imposer comme je l'aurais souhaité moi au milieu de terrain. Mais les cartes, elles sont toujours redistribuées. Maintenant, Kamoudarib, l'équipe nationale, elle est dans l'importance toujours de gagner et de garder un équilibre. Tu parles des cadres de la Coupe du Monde 2022, mais à chaque fois, je le répète, tu ne peux pas passer en 3 ans d'une équipe avec un groupe de 25 joueurs et 3 ans après, il n'y a plus de joueurs de la Coupe du Monde. Les cadres, ils sont là, il y en a qui jouent. Le cas de Azdin, à un moment donné, il y a la concurrence, c'est pas une question de il était en 2022 ou pas. Donc bien sûr que le fait qu'il y ait Nail ou un autre, la concurrence est liée. Après, Anna, à la Simana Ali Kanchouf, elle a la forme du moment, elle a le style de jeu, l'Iran Bréo, que ce soit à domicile ou à l'extérieur, c'est différent. Elle a l'expérience aussi, parce que l'Afrique, Chauffe-Tio, par exemple, sur différents matchs, Kainin, il faut qu'il s'adapte au maillot, mais l'arrivée de Nail, qui a un profil آخر اللي ما عندناش اللي ما كانش عندنا في milieu de terrain, واش يقدر يلعب في les 2-8, واش يقدر يلعب في pivot, c'est un joueur qui est polyvalent, donc Rancho Fouad Simena, quel sera le meilleur poste pour lui, pour qu'il puisse s'exprimer. Mais la concurrence est liée. Au Goulti à la Dreid Chan, bien sûr qu'il y a beaucoup de joueurs, il y en a plusieurs, qui sont Andi Felfus. Tu peux parler du cas de Harimet, tu peux parler du cas de Anes Bash, tu peux parler du cas de Louadni, qui sont Maya Felfus. Donc c'est tous les joueurs qu'on connaît. Le Scout, je le connais depuis Mohamedia. Mirif, Berken, on les a vus cette année. Mliwi, Khairi, tout le monde on les connaît. C'est des joueurs qu'on connaît. Et comme j'ai dit, le Beb Mahloula, là c'est une bonne opportunité dans cette compétition de pouvoir démontrer leur capacité. Mais c'est l'équipe nationale qui a la concurrence. C'est pas qu'une question aussi non plus d'une compétition, c'est d'être régulier et c'est surtout de pouvoir retirer la place d'un joueur qui pour moi pour le moment j'ai plus besoin, mais la porte elle est ouverte. السلام عليكم كوتش وليد. معك زويل حجاري موقع لو 360. وليد كنعرفوا اصعب توقيت ديال اي مدرب يختار اللائحه ديال المنتخب كتكون في الميركاتو ديال الصيف وايضا ديال الشتاء، خاصه ديال الصيف كيكون الموسم الكروي يلاه بدا. كيفاش اختار وليد هذه اللائحه، المعايير ديالها؟ وكنشوفوا غياب ديال سفيان رحيمي، امين زحزوح، واش الانتقال ديالو للدوري القطري هو اللي ساهم في انه باش ما يكونش في اللائحه مع احترام الدوري ديال قطر، وايضا اسامه الصحراوي؟ شكرا. Ouais, bonne question. Magolch l'est blessé, Anna Mazraoui blessé, Rahimi blessé. Anna Bzef Drey, Thomas Bhali Goultif, la préparation, par exemple, Wahed Wolf Bhal Abkar, qui est blessé depuis le 13 avril. Signa Fretafe, mais elle m'a qualifié. Donc, je connais Jibo encore, il prend mal le groupe, Koun Nahsen, il prend mal le Farqa Diallo, il Khdem. On chauffe مني غيرجع في la compétition. Zéazour, Beddel Botola, est-ce que c'était le meilleur choix pour lui? L'avenir nous le dira, mais le Bab Machi Mzdouda, Ranchoufo marqué un penalty, match l'akhar de Douhaï, li farqa kan araf, c'est pas sahla, dar un bon match. La porte est ouverte, أي واحد بالحق بحال اللي قلتي عندي des choix. عندنا الرجعه ديال اخوماش، c'est un joueur sur qui j'ai beaucoup de confiance ou d'avenir. كان هو التوقيت باش نحطوا له حتى هو لو سينيال ملي لا كوب دافريك جايه وهو مازال في بالنا. دونك غنشوفوا هاد السيمانه كيفاش غيكون معنا. il est rentré 2 fois, une fois 25 minutes, une fois 15 minutes. Donc الرجعه ديالو مزيانه لينا surtout في un poste à droite. Adli m'a عيط له Charsta, دار un bon transfert في Bournemouth, دار un bon début de saison. Lui aussi, c'est un signal, il montre ses qualités.
Talbi, qui a fait un bon transfert aussi en première ligue. Katchoufo Fejneb, Ben Srer, il peut jouer à gauche. La concurrence, aujourd'hui, c'est beaucoup de choix, beaucoup de concurrence. Imma bin Hadouli à la barra, imma Hadouli dakhil. Après, c'est des choix d'entraîneur. Elle a les profils, elle a le jeu Librena, elle a le style de jeu, elle a l'envie, elle a la forme du moment. Des fois, elle a la forme du moment. C'est une qualité technique qui, pour moi, est au-dessus de la moyenne. Des certitudes sur le jeu. Est-ce qu'il sera à 100% Béchil Aeb? On va voir cette semaine. Peut-être qu'il ne jouera pas, mais en tout cas, c'est un signal Béchil Goulolo Tawa, parce que je pense qu'il sera transféré dans les 48 heures. Il faut qu'il trouve une solution. Mais c'est par rapport à ce qu'il a donné, par rapport à ce que Mazel Qadar Yahtena, Inch'Allah. Ouais, la période pour faire la liste, c'est pour ça qu'il y a des logiques et des non logiques, parce que des fois, c'est adapté à la Halil Amni fait. Au même moment, عقلتو نايفا قالت كنت عيط له مع عزدين وكان واحد peut-être une question d'un journaliste علاش مازال ما لعبوش وعيطتي لهم هاك في الاخر سي دي جوار اللي حتاو وغيحتاو انكور ولافنير حتى لي ريزون باسكو من بعد مشى لولمبياكوس عزدين ودار une grande saison ونايف دار une grande saison في la Real Sociedad. C'est un rassemblement, il faut mixer un peu les choses. Rien n'est parfait, mais on fait les choses كنعرفوا واش كنديروا. السلام عليكم، سهام البوش، قناة الرياضية. بداية نتمنى التوفيق للمنتخب الوطني في المباراة المقبلة. نقطة واحدة، أكيد تفصيل المنتخب الوطني عن التأهل إلى كأس العالم مع افتتاح المركب الرياضي الأمير مولي عبد الله بالرباط في صورة جديدة، في حلة جديدة، وأكيد غتكون إن شاء الله احتفالية، وهذا حدث غيكون كبير، أكيد إنجاز تاريخي للمنتخب أنه يتأهل للمرة الثالثة تواليا لكأس العالم، وأيضا المرة السابعة في تاريخ المنتخب الوطني. وبالتالي كما قلت غادي يكون انجاز، يعني مباراه ماشي مباراه عاديه، ماشي بحال باقي المباريات. المباراه ديال التاهل راه هي مباراه، اكيد مباراه مفصليه، مباراه مهمه بالنسبه لنا كجماهير، بالنسبه لكم كمنتخب، وايضا حتى اللائحه اللي تابعنا اللي هي لائحه جديده فيها اسماء جديده. المنافس منتخب النيجر سي وليد، هذا هو السؤال ديالي. كان فوز عليه صعب، يعني فوز في الانفاس الاخيره في مباراه الذهاب. كيفاش الصوره اللي عندك على المنتخب النيجر في هذه المواجهه اللي هي كيف ما قلت مواجهه حاسمه بالنسبه للمنتخب الوطني من اجل تحقيق التاهل؟ هذا السؤال الاول. السؤال الثاني، من بعد الانجاز ديال مونديال قطر وتابعنا يعني مجموعه من الاسماء اللي مرات يعني من بعد مونديال قطر على المنتخب الوطني، انت سي وليد يعني بكل صراحه النسبه ديال الرضا عندك ولا ديال الاطمئنان على المنتخب الوطني في مجموعه من المراكز؟ دائما هناك ملاحظات، يمكن نقول هناك قراءات خصوصا في خط الدفاع، يعني في وسط الدفاع، بعض المرات ايضا على مستوى خط الهجوم في غياب النجاعه. انت الان على بعد هذه المباراه المقبله ديال النيجر، ثم مباراه زامبيا، وايضا على بعد 3 شهور تقريبا على كاس افريقيا. اسمح لي طولت السؤال. يعني نسبه الرضا والاطمئنان، داك الصوره اللي باقا في الاذهان ديال كاس العالم، والان حنا على بعد كيف ما قلت 3 شهور على كاس افريقيا، نسبه الاطمئنان على جميع الخطوط، ام كاين عندك واحد التخوف بكل صراحه؟ شكرا. سيام tu t'es rattrapé. شحال هادي ما جيتي جبتي كلشي دقه واحده، واخا لا ما كاين مشكل، ولكن الله يخليكم المره الجايه نمشيو ديريكتومون لا كيسيون باش كلشي يعطي لا كيسيون ديالو، من بعد غنمشيو. الوغ لا بروميير كيسيون. Bon, pour la première question, كنتسناو le même type de match اللي لعبنا في لالي. عندهم واحد مدرب اللي كان المدرب ديالي كنعرفوه باش يموتيفي الفرقه ديالو تاكتيكمون، ديما واقف، ماشي ساهل تماركي بزاف د الاهداف على بدو. دونك فوالا، وشرف كبير الصراحه، ولا بغيتي نقول لك شرف كبير ملي غندخلوا في ستاد جديد ونكون انا وبدو زكي في لو بون. Je pense que c'est un beau symbole. En tout cas, ماشي ليلي على بدو زكي، على شنو حتى على المغرب، وكمدرب ولا كلاعب يدخل تا هو في هذا الستاد بور البروميير ماتش دينوغوراسيون يكون بدو زكي. فوالا سي كان اللي كنبغي بزاف، اللي حتى لي بزاف. دونك تري اوغو. غيكون ماتش ماشي سهل بحال اي ماتش اللي كنلعبوا، ما كيكونش سهل. كاين اون موتيفاسيون انتراسيك دي ادفيرسير، باغيين يربحوا المغرب. اون بروميير بيي افريكان فيفا، بروميير افريكان في لاكاف. on a un beau stade, عندنا جمهور كبير. دونك اي فرقه ملي كتجي ين سور موتيفاسيون، ما غاديش تكون سهل بحق. غنخدموا مزيان هاد السيمانه باش شوفنا اللي ما درناش مزيان في لو ماتش عليه باش نريغليو هاد المشاكل اللي كان طرانا.
باش نديروا ان غران ماتش سورتو في هذا ستاد اللي بحال اللي قلتي جديد. جو بون بروفيتي باش نقول برافو بعد الشركات اللي بناو هذا الستاد، لي زوفريي المغاربه اللي كانوا ملي حنا مشينا شفنا لو ستاد ديما كنشوفوا ils ont fait un travail extraordinaire في un temps record. C'est ça le made in Morocco بحال اللي كنت كنقول المغرب بدل. ça montre que maintenant alhamdoulilah on est dans la cour des grands, on est capable. donc بغيت نقول لهم برافو pour le travail اللي داروا في هذا الستاد. Moi, je suis rassuré. ديما كنقول لك بالعربيه كيفاش راسيوري ديما كتعرفوني دابا انا ولدكم دونك يمكن تيق بزاف مره دونك لا تيق بالخدمه، تيق بلي ريزولتا كيفاش نقدروا نحطوا الثقه الجمهور. بلو بو ديكسبيريونس اللي عندي دابا في هاد الكره بعدا في العالم وكثر في المغرب، الجمهور المغربي غيكون مرتاح غير ملي غيشوف الكاس في اليد ديال اشرف ان شاء الله. قبل واخا تربع بخمسه سته غيكون مرتاح غير ملي غيشوفها، علاش عندنا بزاف لي ديزيليزيون، كان عندنا فراقي، كان عندنا بزاف وديما كنكونوا غاسيوري. مره كنشوف لي كومبيتيسيون غاسيوري بزاف، عندنا فرقه غنديروا كنمشيو. دونك كيفاش نقدر نغاسيوريهم هي غنتجمعوا بحال اللي قلنا، غنكونوا لونيون ساكري. خصنا واحد الجمهور اللي انا كيبان لي حتى هو دخل مع الفرقه، هو اللي غيعاوننا باش نربحوا. كنشوفوا كيلعب واحد الان رول اللي كبير، واللي غنحتاجو هي الجمهور اللي غيعرف ملي لا كومبيتيسيون ما غاديش تكون سهله باش دير لها كوب دافريك. خصنا نكونوا مجموعين، غندوزو في دي مومون في دي ماتش اللي ما غاديش يكونوا ساهلين. كتشوفوا اي كومبيتيسيون، اما البنات اما الشان اما لي يو 17 اما لي يو 20، مره كدوز لي بينالتي كتربح في الدقيقه الاخريه. وهذا القانون اللي كنقول ماشي باش نحبها على الفرقه، هادشي اللي غيطرا في لا كوب دافريك. يمكن غنربحوا واحد الماتش في الدقيقه الاخريه على الجمهور غيعاون هاد اللعابه، يمكن غندوزو في لي بينالتي. بحال اللي مهم هي نكونوا مجموعين، نحتوي بالايماج ديال هاد الفرقه ونديو هاد الكاس مجموعين، ماشي الركراكي اللي غيديها ولا الفرقه اللي غديها، المغرب كامله ان شاء الله اللي غديها. وهادشي اللي بغينا. دونك باش لي راسيوري غنقولوا ان شاء الله غيكون غير الخير ان شاء الله. تفضل. شكرا. صباح الخير وليد، صباح الخير جميع الزملاء. احمد البحساني، موقع الدار. وليد، ما بقاش بزاف الوقت لا كومبيتيسيون اللي كما قلتي اليوم الهدف المغاربه كاملين اننا نحملوا هذا اللقب. السؤال ديالي حول الاختيارات اللي كاينه الان واللائحه اللي عطيتي اليوم، واش هي لائحه متعلقه فقط بجوج لي ماتش نتاع النيجر والماتش اللي غنلعبوها خارج، ام اننا حنا ربما قربتي للتشكيله الشبه النهائيه اللي غادي نلعبوا بها لا كومبيتيسيون، وبالتالي هذه الاختيارات غتكون هي اختيارات يعني كما قلنا تكتيكيه وبشريه بالنموذج باش غتلعب، وغنكونوا معاك ان شاء الله كاملين في كاس افريقيا هنا في بلادنا. مساله ثانيه، هو مده طويله ما لعبناش خارج المغرب، في برا ماتش غيكون خارج المغرب، فكيفاش غتجيري هذا الماتش هذا، خصوصا ان في البدايه نتاع الموسم كنخافوا من الاصابات وكنخافوا من الارهاق، خصوصا في الظروف الافريقيه اللي كتواكب مثل هذه المقابلات. شكرا. لا ليست السؤال مزيان. كلشي ملعب على لا كوب دافريك. لي بلاس سون ريديستريبيوي. دابا عام كنقدموا عليها، كاينين اللي كيجيو كاينين اللي كيمشيو، كاينين اللي كنبغيو نشوفوهم يرجعوا باش نشوفوا باش ملي غنديروا لا ليست شفنا على اللاعبين كاملين، ولو شوا ديالنا ملي غندير لا ليست يكون اكيد ملي 100% ما ديرناش غلط حنا في الجروب اللي بغينا، باسكو خصنا تكون عندنا لا كاليتي، وخصنا تكون حتى ليتا ديسبري يكون موجود، وعارفين لا ريسبونسابيلتي اللي غتكون عندنا اما حنا اما اللاعبين. دونك اليوم سي ليست دو مومون باش ان شاء الله بغينا نتاهلوا في هاد لي دو ماتش ان شاء الله. دونك مهم شفنا ليتا دو فورم، شفنا بزاف د الحوايج، وشفنا كاين دو 3 نوفو جوار. فوالا اون افونس. او موا دوكتوبر غتكون اون ليست اخرى بالحكا 50-60%. عندك ديما لوساتور اللي كتبقى، باسكو ما تقدرش تبدل 80% دو ليفيكتيف قبل اون كوب دافريك. دونك فوالا. à l'extérieur بحال ديما. يمكن ملي جيت انا بوتيت جي جوي بلوس دو ماتش à l'extérieur qu'à domicile. دوك مولفين لعبنا في كوت ديفوار اون كوب دافريك.
لعبنا لا كوب دي موند على برا واخا الجمهور كان مغربي. لعبنا دي ماتش اميكو على برا. لعبنا الغابون، لعبنا تنزانيا ربحنا ليه. مشينا لجنوب افريقيا كنا خسرنا ب2-1 افيك اون ايكيب رومانيه في شهر 6. لا كنعرفوا لافريك اي ماتش ماشي سهل سورتو ملي كتسافر سورتو غنلعبوا الجمعه من بعد كاين الاثنين. ومازال عندي بوتيت دي بونسي ولا ربحنا الماتش ديال النيجر وتاهلنا واش ماشي لو ماتش باش نتيستيو شي حوايج ميم كي تابخون دي ريسك مي سو سرا بوتيت لو مومون. دونك كاين بزاف د الحوايج اللي الماتش ديال الجمعه اللي غيعطينا دي ريبونس. بالحق دابا ما كنفكرش واش على برا، كنفكر سورتو نربحوا الماتش ديال الجمعه نديروا ان غران ماتش ومن بعد غنشوفوا على الجمعه واش كاين دي شونجمون على الماتش زامبيا ونشوفوا شي حوايج اخرين قبل لا كوب دافريك ان شاء الله. بوتيت كي بو نو سيرفير دان فري ماتش اميكال باش نشوفوا دي شوز ان شاء الله. بالحق خصنا نربحوا الجمعه. تفضل. Bonjour coach, Nassim Elkarf, le 10 tel quel et consultant pour Radio Mars. Ma question elle est directe, elle concerne les couloirs. Je pense qu'Achraf Hakimi est intouchable, il n'est pas concerné par ça. Je pense que vous avez un peu, il y a du monde un peu que ce soit à gauche ou à droite. C'est la première fois peut-être qu'il y aura 3 latéraux gauche, 3 à droite aussi. Est-ce que c'est pour mettre en concurrence pour les places qui restent à prendre? Parce que l'état de forme de Noussaïr inquiète un peu. Ça c'est d'un côté. Puis par rapport à Naïl Ainaoui, les questions quand elles se posaient avant, vous dites tant qu'il y a de l'hésitation, on n'y est pas. Maintenant, qu'est-ce qui s'est dit pour qu'il soit là? Je pense que la logique veut qu'il soit là. Grand joueur, fils de légende, c'était écrit. Puis une dernière petite question concerne le cas de Abdel Zelzouli. Je pense qu'on ne sait pas ce qui s'est passé. J'ai oublié. Excuse-moi, mais c'est une bonne question. J'ai oublié de le citer. Abdel, il est blessé. Ok. Abdel, il a eu un gros problème à la cheville au mois de juin. Mnija Maana. Alhamdoulilah, il a été bien pris en charge par le Betis de Séville. Mazel Mabdash les matchs. Il va reprendre la compétition, je pense, courant septembre. يرجع في المستوى ديالو باش يكون معنا. Mais c'est un joueur sur qui je compte aussi. Abdel qui est important pour moi. Il a un style donc كتشوف ملي كاين la concurrence. Donc, mais c'est une question de blessure pour Abdel. La première question pour les couloirs, les latéraux, Fhali Goulti avec l'absence de Nosser. Ben, c'est peut-être un bien pour un mal parce que كتورينا ملي تقدر تكون عندك des certitudes بحال توصل لا كوب d'Afrique وتبليسي لك des cadres وخصك تكون عندك des solutions. Donc tous ces mois qu'on a eu là sans Nosser, ça me permet de voir des joueurs, ça me permet de voir Karouani qui va revenir. Il a fait un bon petit début de saison. Donc c'était le moment pour moi de le voir. On a Edem Aznou qui a eu un petit problème à la cheville, qui vient de changer de club, qui n'est pas à 100%. Donc c'était le moment. On connaît Edem, donc voilà, Karouani il vient, on va pouvoir le juger pour que, comme j'ai dit tout à l'heure, quand on devra faire des choix, on aura vu le maximum de joueurs. Belhamri, il est en pleine compétition, donc il va arriver aussi, Inch'Allah, samedi, qu'il lui arrive rien, mais il va arriver avec beaucoup de morale, avec une bonne préparation aussi, donc ça nous apporte des certitudes. Chibi, pour moi, c'est un joueur qui est confirmé, qui a gagné la Champions League en Afrique. Qui a été le meilleur joueur, meilleur arrière-droit en Égypte, qui est une certitude et du championnat et du football marocain. Donc voilà, il est bien revenu, comme j'ai dit, il a été performant avec son club, ils ont créé l'histoire avec Pyramide. Istel Nerjan Chofo, parce que c'est quelqu'un que j'apprécie, il est en train de conforter sa place à l'Espagnol. Donc ouais, on tente des choses et on voit pour après prendre les meilleurs choix, parce qu'il y a de plus en plus de concurrence. Je ne vous cache pas qu'il y aura sûrement un arrière-gauche qui va nous rejoindre aussi, qui va changer de nationalité sportive sans citer son nom. Donc il va y avoir la concurrence. C'est ce qu'on voulait. Et à chaque fois, c'est ce que je dis. Allez, je m'accanadarche par rapport à Neil, Kangoulkoum, Dima, Likataouana, il y a quand on ne fait pas trop de bruit sur les joueurs sans mettre de pression. Il y a des choses qui se passent en coulisses. Il y a des changements de clubs. Il y a des clubs qui mettent la pression. Surtout quand il y a une année de Coupe d'Afrique. Donc il ne faut pas croire que c'est facile pour les joueurs. Il y a des intérêts financiers, il y a des intérêts politiques. Donc tant que Michael Kounoch, je suis obligé de protéger. Donc Maramara hier, نصوم 3 ايام نقدر نكذب على شي لاعب نقول لكم لا كان هادشي هاك في الاخر حنا خدامين وفي الاخر الحمد لله ملي كيجيو بالثقه ديال المغرب ونايل بحال اللي قلتي. Pour moi, d'avoir connu son père joueur de tennis qui a marqué l'histoire d'un sport au Maroc, voir son fils porter les couleurs de l'équipe nationale, moi en tant qu'entraîneur, et surtout que c'est mérité. Donc voilà, je suis très content qu'il nous rejoigne. Et voilà, c'est pas une question de doute, c'est une question de timing. Tokit.
Et d'autres joueurs qui peut-être nous rejoindront, ce sera une question de timing, ou ne rejoindront pas peut-être. تفضل. السلام عليكم. السلام. سي محمد عمامي موقع الأسود. وسؤالي يتعلق ب لو شونتيي ديال لا ديفونس. انا جو كونسيدير بان سي ان شونتيي كي توجور اوفير نوطامون لاكس سنترال. كاين عندنا توابيت، عندنا لاعبين اللي كنا كنعتمدوا عليهم دائما بحال اكرد، وكاين لاعبين اللي تمت المنادات عليهم بحال اللاعب الاهلي المصري ثم عمر الهلالي اللي ما عمرو تعطيته الفرصه رغم انه من احسن اللاعبين اللي بوليفالون، تيلعب في الجهه اليمنى تيلعب في الجهه الوسطى. واش يمكن ننتظروا تغييرات على مستوى خط الدفاع، خصوصا في علاقه بالسؤال ديال الاخت البوش، ان يعني واش يمكن نطمئنوا على الدفاع، يمكن نطمئنوا بالخصوص وسط الدفاع اللي باقي كيطرح لنا بعض المخاوف. شكرا. Bon, oui, la défense, de toute façon, on n'a pas trouvé encore l'ossature. Romain Seyss, Jacques, blessé, Marcherche, Yamik, à un moment donné, Gerger. Personne ne s'est imposé aux côtés de Naïf pour le moment. Donc la porte, elle est ouverte pour tout le monde. Pour des joueurs qui jouent en Europe, dans le Golfe ou dans la Botola. Qui va jouer à côté de Naïf, la porte elle est ouverte. En tout cas, Naïf pour le moment, c'est la certitude اللي عندنا. باش نجاوبك على le cas de Omar Hilali, باش نسالي الموضوع, c'est pas un défenseur central. ما فهمتش كيفاش الناس كيهضروا على عمر Hilali, défenseur central. Il fait 1m82, c'est un latéral droit de formation, même un ailier qui a été reconverti arrière droit. لعب واحد مرة في حياته défenseur central à 3 في un match, كيلعب في 4. Donc, ce n'est pas ni une solution, ni une idée qui va me passer par la tête, encore moins dans une équipe nationale comme le Maroc, quand on a des défenseurs centraux qui ont joué au haut niveau, qui peuvent jouer, prendre ce rôle-là. Donc, je ne suis pas là, moi, pour le moment, à bricoler à 3 mois d'une CAN pour essayer de trouver. Donc, celui qui jouera à côté d'Aguerd, ce sera un défenseur central et ce ne sera pas un milieu, un arrière-gauche qui rentrera dans l'axe ou un arrière-droit qui rentrera dans l'axe, qui n'a jamais joué défenseur central. Ça c'est pour régler le compte de Omar Hilali, parce qu'il y a beaucoup de gens qui me disent allez mais la défenseur c'est pas un défenseur central, donc le modo c'est Fetchi. Et après la porte elle est ouverte bien sûr. Je suis pas non plus trop inquiet, hein. L'Abna Bla Naïef 2 matchs contre la Tunisie qui est un top 10 africain. Ils n'ont pas eu beaucoup de situations. لعبنا à un moment donné مع حركاس, لعبنا مع ياميك, لعبنا مع ماسينا اللي كيدخل. j'ai eu des satisfactions. عمرنا ما خرجنا إما في الماتش يمكن ديال الجابون اللي كنا لعبنا في الدار ديك الخوف avec beaucoup d'occasions contre nous. Les situations ديال les adversaires ديالنا كتجي لهم 1 ou 2 fois par match, mais comme toutes les équipes, il n'y a pas une équipe qui n'a pas une occasion dans un match que tu joues contre Barcelone ou City. Ils ont toujours des occasions, ce n'est pas une question. Et comme je dis, la défense, je connais Aounom, c'est toute l'équipe. L'attaque, qui est Aounom, les défenseurs qui fait Kharjou le Kora, et la défense, pour qu'elle soit solide, il faut qu'il y ait un milieu de terrain solide et des attaquants qui défendent aussi. Donc, on a qu'un Alia pour être solide, mais je n'ai pas d'inquiétude. L'Imouhim, il y a se servir des 3 mois pour vite avoir la charnière titulaire avant la CAN, pour aussi peut-être, Hali Goulti, rassurer le public. سؤال ديريكت. السلام عليكم. ابراهيم الحداد، العمق المغربي. كوتش، بغيت نعرف كيفاش تبعتي الميركاتو. كاين بعض اللاعبين بدلوا الفرق ديالهم، وكاين بعض اللاعبين عندهم مشاكل بحال أوناحي اللي باقي ما قدرش يخرج من مارسيل، وكاين بلال الخنوس اللي كان قريب يمشي لكريستال بالاس قبل ما تعقد الصفقه ديالو من قبل الاداره. شكرا. ديما ماشي سهل لينا ملي كان ميركاتو، ديما كنهضروا معاهم باش بعدا نعرفوا لا سيتوياسيون ديالهم، باسكو الاختيار ديالهم غيكون مهم، باسكو عندهم واحد العام اللي غيكون كبير. عندهم une coupe d'Afrique à domicile وان شاء الله une coupe du monde ولا سالينا الخدمه في هذا الشهر. Donc c'est une saison très importante في la carrière de n'importe quel joueur marocain. Donc le choix ديالهم مهم. Bilal jusqu'à aujourd'hui باقي يمكن 4 ايام sans rentrer dans باغي يخرج من ليستر. Donc voilà, فين غيمشي مازال ما عرفناش. J'espère pour lui يجبر une solution. Azdin la même chose normalement, باغي يمشي من Marseille. بحالكم كنهضر, je peux pas rentrer dans les détails. نتمناو يجبروا لا سوليسيون على الاثنين. دابا عندنا مشكل باسكو لو ميركاتو محلول حتى الاثنين في 12 د الليل.
Donc peut-être que pour certains joueurs, réussلوا العنا حتى الثلاث اللي ما قدوش la situation ديالهم. Après c'est vrai, je suis surpris parce que voilà, pour moi j'ai toujours les meilleurs joueurs. On dit ما كنبغيهم في les grands clubs. La réalité est qu'aujourd'hui le marché il est difficile. Peut-être aussi que la Coupe d'Afrique au mois de janvier ما كتعاونش pour les transferts de certains joueurs. Mais c'est comme ça. Il faut qu'ils trouvent vite une solution pour être disponible pour l'équipe nationale, Inch'Allah. كوتش مراد الزلاجي موقع لو سات تي في عندي جوج الاسئله باختصار شديد ما تكلمناش على الحاله ديال حكيم زياش اللي بدون شك كان تيشكل احد الركائز الاساسيه للمنتخب الوطني حاليا في ظل غياب اي عرض رسمي من اي فريق خصوصا بعد انتهاء العقد ديالو مع التحيل القطري سمعنا كانت هناك تلاشونات او اشاعات حول ربما اهتمام انديه اوروبيه كطرابزون التركي في مع الهولندي ما مصير حكيم زياش مع المنتخب الوطني خصوصا انه كان دائما يشكل احد الدعائم الاساسيه للمنتخب الوطني. السؤال الثاني باختصار تكلمتي على الغيابات من بين هذه الغيابات هناك لاعب مزراوي اللي غاب في الجوله الثانيه ضد فولهام الدوري الانجليزي الممتاز بغينا نطمئنوا على الحاله الصحيه ديالو هل تواصلتي معاه هل تطمئن على الحاله الصحيه ديالو وكذلك لوكا ديال سفيان رحيمي اللي كان دائما ضمن التشكيلات ديال المنتخب الوطني. Le cas ديال حكيم bien sûr ديما كنت كنقول لكم حكيم pour le moment مازال ما سينياش في ان كلوب donc forcément il est pas sélectionnable. نتمناو يجبر اون سوليوشن ان شاء الله ويرجع بحال اللي قلت يرجع في المستوى ديالو. هادشي اللي كنبغيو حكيم في لو نيفو كنبغيو حكيم à 100% دونك من بعد باقي 4 ايام جو بونس كو كوم سي ان جوور ليبر يمكن يقدر حتى يسيني حتى في شهر واحد في شهر 9 مور الميركاتو يقدر يسيني. نتمناو له يجبر اون بون سوليوشن بور لوي باش بور كومون دي بور بوستولي باش pour postuler à l'équipe nationale باش يجبر بعد الفرقه باش من بعد نقدروا حنا نشوفوا المستوى ديالو باش نشوفوا واش يقدر يرجع معنا ويعاوننا. سي une question de aussi de temps de jeu et de trouver une solution. حنا بغينا له c'est une star pour nous, c'est une star pour le Maroc. ديما كنبغيو يكون كبير ويجبر une solution. نتمناو له الميركاتو تحلوا شي حاجه اللي مزيانه ان شاء الله. تفضل. Après non, il y avait une autre question. مزراوي قلت بليسي المشكل ديال نوصير تبليسا في لا بريباراسيون في نفس لا بليسيور اللي كان عنده في شهر 6 دونك سي ان بو ديفيسيل خصها شويه د الوقت باش ما يرجعش انكور في اون اوت بليسيور اللي تقدر تكون في لو ميم اندروا وتكون دونجرو بور لوي. دونك مع مانشستر ولا مع نوصير اتفقنا غيبدا لونترينمون يمكن الجمعه ولا السبت غيب شويه مع الجروب دونك ما موجودش اما فيزيكمون اما على لا بليسيور باش يكون معنا. نبحث ان شاء الله نوصير سي كان امبورطون معنا يرجع في المستوى ديالو حتى هو فيزيك يدخل مع الجروب ديالو باش ان شاء الله يرجع في بلاصتو ديال مانشستر وهو معنا. ورحيمين بليسي ما رحيمي قلت لك بايله بليسا مع الفرقه ديالو دونك عنده انكور كان عنده 3 4 سيمين دونك يمكن يوصل مور لا تريف انترناسيونال. اخوان المده الزمنيه قلنا في الاول 30 دقيقه فتناها ولكن مازال 5 دقائق اون فايت تري رابيد سيل فو بلي. رحموني. عادل رحموني اذاعه راديو مدينه اف ام موقع ماتش بريس. كوتش انا مازال غادي نهضر ديريكتومون جوج دو كيستيون ديريكت. مازال نهضر على حكيم زياش لان ميم كا ديال اوناحي لان 4 موا ما لعبش 4 موا اوناحي ما لعبش وي 4 موا ما لعبش شنو ما لعبش 4 موا صافي 4 موا ليش معنا حنا ما لعبش في موا جوان كان معنا نو ما كنهضرش على ليكيب ناسيونال لا في الاولمبياكوس كان لاعب مع ليكيب ديالو لا في بانيتينيكوس كان لاعب لعب عام في بانيتينيكوس وناحي وي مي لي ديرنييرمون لا كيسيون ما كانش رحموني لا كيسيون هو سولني لا بلاتي عادل كيس السؤال كنجاوبو دابا كنجاوبك عادل لعب وناحي لعب العام كامل دابا هو في بيريود دو ترانسفير بحال اي واحد كيتريني مع مارسي وكيجبر باش يمشي يلعب في اما في اسبانيا اما ما فاين بحال هو لعب العام كامل ديالو وعنده فرقه هو في مارسي هو كيتريني ماشي بوحدو زعما ماشي سي با الميم كا كو حكيم اللي بغيت نقول لك. نو غير حنا واحد المساله باش نوضحوها حنايا كنقلوا ما يقع داخل التواصل الاجتماعي بالضبط
لانه الضغط ديال الشارع المغربي هو اللي كيحتم على انه يتحسن في هذا الملف ديال حكيم زياش. واش كاين مشكل؟ واش انه نظرا انه ما عندوش فريق فقط؟ السؤال الثاني ذكرته دابا عاد على ان غادي تجيريو المباراه ديال النيجر باش تحسم التاهل، لان الا حسمتوا التاهل قلتوا بانكم غادي تجيريو الماتش ديال زامبيا، لان تقدر دير تجارب اخرى لاعبين اخرين باش ترتاح بعض اللاعبين. هنا واش ما كتشوفش بانه غادي يوضع المنتخب الوطني اللي ضيع الشان 4 ديال النقاط في لادات فيفا على ان المنتخب الوطني بين نارين، انه خصو يبقى لو بروميي او نيفو د لافريك وفي نفس الوقت يحافظ على النقاط ديالو اللي ضيع في الشان. على حكيم بوغ ات كلير ما كان مشاكل ديما كنقولها لكم. دابا هو ديما في لي بري سيليكسيون، شفتي حكيم واخا ما عندوش كلوب صرنا له بري سيليكسيون. بالحق انا كمدرب واحد اللي ما عندوش ان كلوب واللي ماشي في لونترينمون كوتيديان مع ان جروب وما لعبش باسكو هما سالاو حتى هما البطوله ديال قطر في شهر في الاول شهر 6. دونك حنا عزدين سا اوكان ريان افوار avec عزدين. Tu peux le comparer avec n'importe qui mais pas عزدين. عزدين وناحي لا فيني سا سيزون لعب peut-être 35 ماتش مع باناثينايكوس ولعب لوروبا ليغ ولا كونفيرونس ليغ. من بعد جا في شهر 6 لعب معنا داكور، بدا لا بريباراسيون مع مارسيل. دونك واحد اللي عنده غيمشي في ان كلوب بحال العام اللي فات قبل ما يمشي لباناثينايكوس سا ريان افوار. دونك حكيم يا اوكان بروبليم وديما كنقولها déjà il faut qu'il règle sa situation personnelle professionnelle يجبر un club يكون performant وفحال كاملين si les performants bien sûr الباب محلول على اي واحد. il y a pas la porte qui est fermée à personne. من بعد باش نجاوبك على ماتش زامبيا، ملي جاوبت على السيد على الماتش زامبيا انا ما قلتش غنمشيو لزامبيا باش نخسروا، غنمشيو مع الفرقه لا ميور ايكيب اللي قلت يا بوتيت دي شوا اللي غنقدروا نديرو. واش غيبدا فلان ولا غيبدا فلان، واش غنبدلوا لا تاكتيك في هذا الماتش باش نجربوا شي حاجه بحال كنا جربنا باش نحطوا النقاط على والو. Et d'ailleurs, je pense, pour information, que le Chan ما كيحيدش les points FIFA وما كيحيدلكش les points FIFA. تفضل. صباح الخير كوتش، وليد لوباب موقع القناه الثانيه دوزام. كوتش شفنا ايجامان في يمكن في السطاج الاول في وجده والثاني في فاس، واخا ما لعبش دقائق بزاف، مي اليوم كيكون المره الثالثه. المره الثالثه كتاكد ان كاين واحد الاقتناع باللعاب. واش هاد الترونسفير اونتر بارونتيز لوسك باسكو ماشي باقي ماشي اوفيسيال، واش عاون باش تزاد ديك الثقه في ايجامان وبوتيتر يكون واحد من هذا البروجي ديال الجروب ديال ليكيب ناسيونال؟ شكرا. لا الثقه عندي في حمزه صراحه. واحد اللي كيعجبني في الستيل ديالو الى ان بروفيل ديفيرون ديال لي 3 اتاكون اللي عندنا. دايوغ مزيان ملي جبتيني ايغامان باسكو بور موا سي لو ميم كا كو اوناحي الولد اللي كان معنا اللي ما لعبش مع غلاسكو رانجرز علاش كان عنده مشاكل باش يمشي وانا جبته. دونك سي ميم كا كوناحي باش نمشيو ما نقولوش اوناحي بوحدو ولا. دونك سي بور سا كنقول لكم في هاد لا بيريود سي ديفيسيل دو فير دي شوا. واش يقامن علاش ما لعبش مع غلاسكو علاش دابز باش يمشي ما نجيبوش؟ نو كنثق فيه كنعرف غيحتي في العام ويقدر يدي البلاصه ولا يحطينا. دونك هو معنا سي كالكان كان بروفيل ديفيرون و je suis très content de son intégration في الفرقه et je suis très content du choix ديالو de partir à Lille par étape باش يكبر encore. اخوان دو كيسيون تفضل. السلام عليكم. امين مجدوبي جورنال المنتخب. كوتش وليد انت ما تبغيش نسولك بزاف على اللعابه اللي ما تيكونوش في لا ليست، مي بون انا بغيت نسولك على دو جوغ ما كاينينش اليوم في لا ليست. اللي واحد الولي محمد احتارين دار واحد ديكلاراسيون في هولندا قال بان عنده لو ريغري علاش اختار هولندا وخلى المغرب. شنو لو ميساج اللي يمكن لك توزو لهذا الولد ولا لي بيناسيونال كاملين اللي صاحبهم انت مزيان على هذا لو شوا هذا ما بين المغرب والبلدان فين كبروا؟ اي بوي لا دوزيام كيسيون على بغينا نعرفوا شنو الجديد على لو دوسي ديال ايوب بوعدي. ميرسي بوكو. على ايتارين مزيان ملي جبتي الموضوع مزيان اللي واحد الولد اللي عاق من المغرب كبير وباغي يلعب معنا دابا وانا ديما فرحان لي واحد كيختار المغرب بحال باش تعرف لانيكدوت. ايتارين هضرت معاه يمكن شي عام يمكن ما كانش عنده حتى فرقه ولكن غيفتش على فرقه وقلت له اسمع ولدي راك باقي صغير كلشي محلول في الفيتور، خدم على راسك بدا بلي زيتاب وان شاء الله ولا رجعتي في مستوى ديالك اللي ماشي سهله الباب محلوله. دونك الباب محلوله كونديسيون بحال اي واحد
يلعب يكون في مستوى كنعرفوا la qualité mais il revient de loin donc étape par étape mais je suis content qu'il ait fait un choix déjà qui est un peu logique de choisir le Maroc mais il a encore du travail, il y a la concurrence sur le poste d'Yalo donc qui est trop la concurrence, à lui de performer. ايوب بحال اللي قلت بحال لو كا دو نايف بحال لو كا دو بزاف الدراري النهار اللي غيكون معنا ان شاء الله ولا كاين ولا ما كاينش مي فوالا يفو البروتيجي واحد اللي عنده 17 سنه c'est voilà c'est un joueur qui est pas majeur donc voilà et on souhaite tous inchallah qu'il rejoigne le Maroc, c'est un joueur talentueux ونتمناو ان شاء الله يكون معنا شي نهار. Bonjour coach. Bonjour coach, Oussama Zilouhi du journal Al Bayan. Ma question concerne Naïl Laïnaoui et Soufiane Krouani. Quelle est la plus-value que peuvent apporter les deux profils, la tactique d'elle qui est déjà préétablie? Merci. La plus-value, voilà, c'est des profils différents par contre. Naïl, voilà, c'est un vrai joueur très intelligent, c'est pour ça. Il peut jouer en 8 box-to-box. C'est un joueur qui a du volume, qui est athlétique, qui va grandir en Italie, je pense. Mais voilà, est-ce que, comme j'ai dit, la question c'est est-ce qu'il sera mieux dans les 2-8? Est-ce qu'il sera meilleur devant la défense pour nous donner un équilibre? Est-ce qu'il faut bien l'intégrer aussi? C'est son premier stage معنا. يولف مع الدراري يولف مع la compétition en Afrique اللي ماشي سهله. Mais voilà, Karouani c'est un joueur qui est déjà venu, Likenja, donc qui يعرف l'Afrique, qui يعرف le groupe. احنا اللي غنشوفوا les qualités اللي يقدر يعطينا. C'est un joueur très offensif avec une bonne qualité de centre. On va voir واش غيبدا واش ما غاديش يبدا. La semaine ديما هي اللي كتحكم. كنشكركم لتلبيه الدعوه، نتلاقاو ان شاء الله لا في ديال الماتش، لا سيونس اللي غتكون ان شاء الله سيونس اوفيرت. ميرسي كوتش، ميرسي تو الموند، ميرسي.